لاهور مان خبر ڏيندا هلون ته قومي ٽيم جي اڳوڻي فاسٽ بالر شعيب اختر موجوده ڪپتان بابر اعظم تي سخت تنقيد ڪئي. سندس چوڻ آهي ته موجوده دور ۾ پاڪستاني ٽيم ۾ ڪو به اهڙو رانديگر نه آهي جيڪو ميچ کانپوء پريزيٽيشن دوران چڱي نموني ڳالهائي سگهي. پنهنجي تازي انٽرويو دوران شعيب اختر قومي ٽيم جي ڪپتان بابر اعظم جي ڳالهائڻ ٻولهائڻ جي صلاحيت تي سوال اٿاريو جنهن تي سوشل ميڊيا سميت مشهور ڪرڪيٽرن پاران به سندس بيان تنقيد ڪئي آهي. Soomro 3D wallpaper and PVC panel shop दे रहा है सबसे अच्छी सर्विस, बेहतरीन क्वालिटी के आला मयार वॉलपेपर और सीलिंग खूबसूरत डिजाइन और कलर्स में दस्तयाब है। हर किस्म के पीवीसी वॉलपेपर्स और सीलिंग लगवाने के लिए हमसे राब्ता करें। हैदराबाद, कासिमाबाद, लतीफाबाद, जामशोरो, मीरपुर खास और सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। Soomro 3D wallpaper and PVC panel. राब्ता नंबर रांझन अली सोमरो 03333702516, व्हाट्सएप 03333707886। مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.